ترانسفورمera يعني كيتحول اون ايغل. ايغل هو واحد الطير. لانفينيتيف ديال لو فيرب بعدا فين هو لو سوجي؟ ها هو ديما لو سوجي هو الاول. il se transformera هو لو فيرب ماشي ادجيكتيف. ولكن ما كيعنيش ان هاد لو فيرب راه ماشي فيرب ديتا. غنشوفوا الاقتراح الثاني وهو غنشوفوا لو فيرب واش كيعني التحول والتغيير ولا لا. se transformera هو سيتحول. دونك هذا فعل كيبين التحول. دونك فين غيدخل؟ واش لو parmi les verbes d'état ولا parmi les verbes d'action؟ قلنا parmi les verbes d'état هما les verbes اللي كيبينوا التحول والشونجمون. هنا se transformera راه باينه يعني il se transformera هو يتحول. اذا باينه c'est un verbe d'état. دونك غنكتبوه هنايا غنكتبوه état. état. هنا la deuxième phrase l'eau se solidifie يعني الماء يتصلب يعني كيولي صلب. l'eau هو لو سوجي. se solidifie هو le verbe. se solidifie هو le verbe se solidifier à l'infinitif. l'infinitif ديالو c'est-à-dire l'infinitif ديالو هو se solidifie. se solidifie يعني يتصلب. غنشوفوا واش كاين من وراه واش كاين من وراه adjective. لا ما كاينش من وراه. هذا هو الاقتراح الاول. الاقتراح الثاني هو se solidifie واش كيعني التحول والتغيير ولا لا. كيف قلت لكم se solidifie هو يتصلب يعني كيكون كيف قلت لكم se solidifie هو يتصلب يعني كيكون في الحالة السائلة وكيرجع صلب. دونك بما انه كيكون سائل شي حاجة سائلة وتجمدات وتصلبات يعني se solidifie هذا كيعني التحول او التغيير يعني غادي يدخل parmi les verbes d'état. voilà c'est un verbe d'état. هنا il a expliqué la leçon. il a expliqué la leçon هو كثرت هنا هو مهم. il a expliqué la leçon هو شرح الدرس. il هو le sujet. a expliqué هو le verbe. le verbe فايش مصرف في الباسي كومبوزي. غادي نشوفوا هاد الدرس هذا ديال الباسي كومبوزي. donc expliquer c'est le verbe expliquer pardon c'est le verbe expliquer. هنا مصرف في le passé composé. expliquer غنشوفوا واش c'est un verbe d'état ou là c'est un verbe d'action. واش هنا la leçon واش هذا c'est un adjectif واش كيبين لينا الحالة ديالو؟ لا هذا c'est un nom عادي لأن فيه لا. قلنا كاع لي نو كتكون قبل منهم اما لا لو ان اون دي لي. دونك سي كلير. هنا ما كاينش ادجكتيف. الحاجه الثانيه اللي غنشوفوا هو اكسبليكي واش كيتبدل. اكسبليكي يشرح هو كيشرح عادي كيشرح ما كيتبدلش حتى شي حاجه ما كتبدل. ماشي بحال سو ترانسفورمورا يعني كيتحول وناس سوليديفي يعني كيتصلب كان سائل ولا صلب. هنا اكسبليكي عاديه. دونك غادي ندخلوها parmi les verbes d'action يعني هي حركه وصافي ماشي verbe d'état. هنا il va à l'école. il c'est le sujet. va c'est le verbe aller. et à l'école هو complément objet indirect. قلت لكم هاد الدرس هذا غادي نشوفوه من بعد. il va à l'école هو يذهب الى المدرسه. لو فيرب هو هذا va. غنشوفوا اللي من وراه à l'école واش هذا سي ان ادجكتيف؟ لا ماشي ادجكتيف لانه هنا عندنا ال يعني يعني كتعني ان هاد الكلمه هذه سي ان نون ماشي ادجكتيف حيت الادجكتيف ما كتكونش فيه لا لو ال apostrophe un une. il va à l'école.
va c'est le verbe aller. دونك il va هي عباره عن حركه ياك. ما كاينش هنايا adjective ياك. نشوفوا الحاجه الثانيه هو انه هاد va le verbe aller ما كاينش التحول وما كاينش التغيير، يعني va يعني كاين حركه، هو غادي للمدرسه، ما كاينش انه غيتبدل ولا. دونك فوالا، دونك هذا parmi les verbes d'action. نكتبوا هنا action. Donc voilà, j'espère que vous avez bien compris la leçon. ما تنساوش تابوناو وتخليو لايك إلا عجبكم la vidéo et à très bientôt.